فہذا علی مولا۔ جس جس دا میں سردار، اس اس دا علی سردار۔ یا علی۔ جس جس دا میں آقا، اس اس دا علی آقا۔ ہݨ تاں اے اللہ ایسے سنی مولوی بھیجن جیڑھے پئے آہدن بھئی اے حدیث سیداں دی دشمنی اچ گھڑی ڳئی ہے۔ انہاں دے نال مقابلہ نہ کرو سیداں نال، نہیں تاں رل جاؤ گے۔ او سنی مولوی آکھے بھئی سارے صحابی چنڳے نے، انہاں وچوں کڈھو، وچ کجھ منافق وی ہن، قرآن پڑھو، سنی آہدا ہے۔ اور نبی نے وی ݙسیا فلان کن اچ اتنے بندے نہیں۔ تو میرا بھائی، اساں تے اے کݙݨ دا آکھ رہے ہیں بھئی انج ساریاں نوں اساں کوئی نہیں منݨا، جیویں ہارویسٹر کݨک کپیندی، بھئی انج ہک پات چائی تے لڳا ڳیا، نہیں۔ ساݙا ہک معیار ہے، ترازو ہے ساݙے کول، جیڑھا نبی نال مخلص ہے تے چنڳا ہے تے وت نبی توں پچھے ہی چنڳا رہے، اساں اوہدے نوکر ہیں۔ تے جیڑھا مکر ڳیا پراں مرے، سانوں جیڑھا نبی نال مخلص ہے اساں اوہدے نوکر ہیں، جیڑھا نبی نال دھوکا کرے اساں اوہدے تے لعنت کردے۔ ایتھے ڳل ہے بھائیا، جیندے دل ہی نہیں اوہدے لڳے ونڄے۔ اے جدوں من کنت مولا، آقا محمد مصطفیٰ نے فرمایا، اتھے وی کجھ بندے ستے ہوئے ہن۔ جی، دھپ توں سم ویندن بندے۔ جدوں اعلان کیتا تاں کیا ہویا بھائی؟ ہاں، شریکاں نوں اڳ لڳ، اڳ لڳ ڳئی، شریکاں نوں اڳ لڳ ڳئی۔ اڳ لڳ ڳئی، شریکاں نوں اڳ لڳ ڳئی، اڳ لڳ ڳئی، شریکاں نوں اڳ لڳ ڳئی، اڳ لڳ ڳئی۔ سارے تاں چنڳے نہ ہن، جیڑھے وچ شریک ہن، جیڑھے اندروں نبی نال چنڳے نہ ہن، انہاں دی ڳل پیا کرن۔ اڳ لڳ ڳئی، شریکاں نوں اڳ لڳ ڳئی، اڳ لڳ ڳئی۔ کیویں لڳی؟ شریکاں نوں اڳ لڳ ڳئی، اڳ لڳ ڳئی، شریکاں نوں اڳ لڳ ڳئی۔ ہاں۔ خم غدیر اچ، غدیر اچ، خم غدیر، غدیر اچ، خم غدیر اچ۔ پاک نبی دستار اپݨی لہائی، بھرا نوں ودھائی، شریکاں نوں اڳ۔ علی، علی، علی۔ میݙا لالے دا مہمان بھرا۔ اندر لنگھیا ویر شبیر، جیڑھا زخم تھی آئی پیشانی تے بند خون کری۔ او جیڑھے نازک بدن اچ پھس ڳئے نی، او چھکوا گھن بھیݨ توں تیر، ہݨے ذات الحناک ولاوݨ ݙے، کل ہوسی آ بھیݨ۔ بسم اللہ، بسم اللہ، نہ کراں۔ میݙا لالے دا مہمان بھرا۔ اتھے بھیݨاں دے بھرا کہیں نہیں ٻیٹھے، بھیݨاں کہیں نہیں موجود۔ جس بھیݨ نوں پتہ لڳ ونڄے جی ہݨ اے میرا چن بھرا لازے دا مہمان ہے، اوندے دل تے کیا گزری ہے، کیا گزردی ہے۔ میری سیݨ دی تاں قطار بھراواں دی کس ڳئی۔ آخری ویر۔ بی بی آہدی ہے، میݙا لازے دا مہمان بھرا۔ اندر لنگھیا ویر شبیر، جیڑھا زخم تھی آئی، پیشانی تے بند خون کری۔ او جیڑھے نازک بدن اچ پھس ڳئے نی، او چھکوا گھن بھیݨ توں تیر، ہݨے تاج الحنک ولاوݨ ݙے، کل ہوسی آ بھیݨ۔ مظلوم کربلا غریب سݙایا۔ 4 سالاں دی معصومہ پیو نوں ملݨ آئی، پر ٻہوں اوکھی آئی۔ پیو دا سارا ہی سجدے اچ، زخم چور ہن۔ آقا حسین علیہ السلام پاسے نال آ کے ٻیٹھی ہے معصومہ۔ بابا، دھی ملݨ آ ڳئی ہے۔ پتھراں دا ضامن میں نہیں۔ ہاں، توں ݙیکھ دیواراں ہی روون۔ بابا، میں سکینہ۔ مظلوم دا سر نہیں سجدے چوں ہلیا، بسم اللہ۔ آہدی بابا، میں او ہاں جیڑھی تہاݙے سینے تے سماں تہانوں سکون ملدا ہئی۔ بابا، دھی ملݨ آئی ہئی۔ سنبھلیں۔ جݙاں پیو نہیں ٻولیا، پیو دے منہ نال جھک کے منہ لا کے آہدی، ٻول نہ ٻول، میݙا رخسارا ݙیکھ۔ عریان میں نہیں پڑھنا، سخت ہی نہیں پڑھنا۔ بسم اللہ۔ جیڑھی ہنج منظوری ہے، او آسی۔ ہاں، انشاءاللہ، او آسی۔ اللہ اکبر۔ بابا، ٻول نہ ٻول، تیݙی مرضی، مینوں راہ چ ظالم مارے۔ بسم اللہ۔ بابا، میݙا رخسارا ݙیکھ۔ بابا، میݙا رخسارا ݙیکھ۔ جݙاں وت وی پیو نہیں ٻولیا، شیعہ ہے تے بھاویں سنی ہے، میں دعا منگداں، آمین آکھیں۔ اللہ شالا دھی دے ماݨ نہ مکن، بھاویں کہیں شیعہ دی ہے، بھاویں کہیں سنی دی دھی ہے۔ اوکھی ڳئی آئی، گھوڑیاں دے سنباں دے نالوں بہہ بہہ کے ڳئی تے ہے، پیو ٻولے ہی نہیں۔ راوی آہدے ٹھڈا ساہ بھر کے اٹھی کھڑی ہے، خیمے آلے پاسے ݙٹھس۔ او آہدے میں ݙٹھا تے ہک ضعیفہ برقعے آلی کپڑے نال سݙیندی کھڑی ہئی، ولا نہیں ٻلیندا، ہک نال ہک ہو ڳئی ہے، یا اے اتھے یا او ایتھے۔ بسم اللہ، بسم اللہ، کیا بات ہے۔ تساں لوگاں دے ویݨاں دی کیا بات ہے۔ اے ہر کہیں دے نصیباں چ ویݨ کئی نہیں ہوندے۔ ہاں، پاک بتول کتنا دعا کریندن۔ اے راوی آہدا اے ماء تے ݙاݙی سݙیندے ہن۔ او آہدی ہئی میں دائی ہاں۔ حبش دی شہزادی اشارہ کیتے۔ جناب فضہ پہلا قدم چائے۔ سکینہ ولا۔ جناب فضہ نے سݙیا ہے۔ معصومہ ٹھڈا ساہ بھر کے خیمے آلے پاسے ٹری۔ ہک قدم چایا، کئی واری مڑ کے پیو دا سجدہ ݙتا۔ وت ݙوجھا، وت تریجھا، ٹردی ڳئی ہے، ݙیہدی ڳئی ہے۔ اس علاقے آلیو، جدوں 11 قدماں تے ڳئی ہے، زمین ہلݨ لڳ ڳئی ہے، لاشاں تڑپݨ لڳ ڳئی ہن۔ غیب توں آواز آئی ہے، حسین، جو منواوݨے منوا، دھی نوں روک، او میݙا عرش پیا ڈھاندا ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ نہ کرا۔ جو منواوݨے منوا، جو لکھواوݨے لکھوا۔ دھی نوں روک، میرا عرش پیا ڈھاندے۔ نبی ودے روندن، ملائکہ توں تسبیحاں چھٹ ڳئین۔ اس ویلے سر چا کے آہدن، والا سکینہ۔ بابا بابا کر کے دوڑی، لیکن مجبوری بݨ ڳئی۔ تیراں دیاں کانیاں لمبیاں، معصوماں دے ہتھ چھوٹے۔ آہدی، بابا، میں تاں تہانوں ہتھ نہیں پئی لا سڳدی۔ امام نے تیر چھکے، 11 ہن تے بھاویں 13 ہن۔ کتاباں آلے لکھیا ہے، جو حقیقت ہے، او 12واں پڑھسی۔ اساں قسم نال کوئی ڳل نہیں کر سڳدے، کیونکہ ساݙے نال، اساں اتھے موجود کوئی نہ سے۔ کتاباں لکھدے لکھدے ڈھیر کتاباں جلائیاں ڳئین، لڑھائیاں ڳئین۔ ساݙے تائیں سینہ بہ سینہ پہنچے۔ اور 12واں تاں وقت دا گواہ ہے نا، موقع دا۔ جیڑھا خون ٻیٹھا روندے، او ساݙے نالوں زیادہ ڄاݨدے۔ انہاں دا اکھیں ݙٹھا حال، چونکہ او امام ہن۔ امام زمانہ جلدی آؤ، مولا خون روندے پئے ہو، مولا تہاݙے ݙاݙے دے تسے مریوݨ دے ٻہوں۔ اللہ اکبر۔ پیو دی جھولی اچ ٻیٹھی ہئی 4 سالاں دی معصومہ۔ جدوں بے غیرت شمر آیا، اللہ دی لعنت ہووس۔ اس گستاخیاں بڑیاں کیتیاں، میتھوں پڑھیندیاں نہیں۔ آوݨ نال ہی اس بے ادبی کیتی ہے۔ میں او نہیں پڑھݨا جیندے وچ مینوں انہاں دی توہین محسوس ہووے۔ مینوں نہیں لوڑ جو میں مجلس وݙی پڑھاں تے میری واہ واہ ہووے۔ اللہ گواہ ہے، کائی نہیں لوڑ، مینوں لوڑ ہے میری سیݨ راضی ہووے۔ جیڑھی پتراں دی مکاݨ جھلݨ آندی ہے، او راضی ہو پوے۔ او ساݙے نبی دی کلی دھی ہے، اڳے اوندا پاسا زخمی ہے، اوندی اکھیں ݙیہدے اوندا محسن ماریا ڳیا ہے، اوندے اکھیں ݙیہدے بڑے ظلم ہن۔ معجزہ میری سیݨ دا ݙیکھے، یا سیدہ، مینوں طاقت ݙے، جیویں میں پڑھݨا چاہندا انہاں نوں سݨاواں۔ اے تاں آندے ہی صرف رووݨ واسطے ہن۔ بی بی، اے تیݙے مکاݨی ہن پتراں دے، اے سارے مکاݨی ہن۔ اتھے تماش بین کوئی نہیں۔ پورے عرب دا رواج ہئی دھی دے سامݨے پیو نوں نہ مارݨا۔ جدوں قاتل آیا تے حسین جھولی اچ کاݨی، سیدہ دا ظالما، مینوں دھی ملݨ آ ڳئی ہے۔ ظالما دھی اس واسطے سݙی ہے جو میں مریساں نہیں۔ آہدے او ہور ہن جیڑھے حیا کردے ہن، ٹریسیں یا میں ٹوراں؟ سید آہدا جھڑک نہ ݙیویں۔ اے او دھی ہے جیڑھی میرے سینے توں بغیر سمدی نہیں۔ آہدے ہݨ میݙا ہتھ روکݨ آلا کوئی نہیں۔ توں ٹریسیں یا میں ٹوراں؟ امام نے دھی دا منہ چمیا۔ فرمایا، ٹر ونڄ، میݙا قاتل آ ڳیا۔ نکیاں نکیاں ٻاہواں ڳل اچ پا کے آہدی ٹر ونڄاں ہا، جے اڄ کوئی چھڑاوݨ آلا ݙسے ہا۔ تہاݙا چھڑاوݨ آلا کوئی نہیں تے میں دھی ہاں۔ میں تہاݙے رلے کُس ڳئی چنڳی ہاں۔ مینوں زندگی دی کوئی لوڑ نہیں۔ امام نے جناب فضہ نوں سݙیا، اماں میری دھی نوں چا۔ آخری جملہ تے دعا۔ انج چایا جناب فضہ نے، انج ہن خیمے جیڑھے کربلا ڳئے ہو۔ ادے ٹری جناب فضہ، قاتل کھڑا ہئی مولا دے سڄے پاسے۔ آہدا، ݙس حسین کیویں ماراں؟ سید آہدا، جیویں دل ہی مار۔ اکبر پتر توں بعد ہی کئی زندگی دی لوڑ ہے، غازی بھرا دے بعد ہی کئی جیوݨ دی لوڑ ہے۔ آہدا، حسین میں تیرا احساس تاں نہیں کیتا۔ سید آہدا، پچھیا کیوں ہے؟ آہدا، میرے کجھ خاندانی اصول ہن۔ سید آہدا، ظالما، اڄاں کئی اصول بچائی ودے ہو؟ آہدا، ہا، مریوݨ آلے نال ترائے ڳالھاں کریندے ہیں، ترے چوں ہک مندے ہیں، ݙو نہیں مندے۔ سید آہدا، پچھ۔ آہدا، میں تینوں اتھوں ماراں یا اتھوں ماراں؟ سید آہدا، تھوڑی دیر رک ونڄ، مینوں دھی ویہدی کھڑی ہے، دھی دے سامݨے نہ مار، خیمے ونڄݨ ݙے۔ کتا کمینہ آہدا ہئی، میرے کول وقت کوئی نہیں، میں تینوں مار کے جمعہ پڑھݨا ہے، جماعت رہندی ہے۔ صدقے، صدقے، صدقے۔ ایسے لئیندی کئی جماعت ہے؟ سید آہدا، اے نہیں منیندا تاں سڄا پاسا چھوڑ، کھٻے مار۔ آہدا، انج کیوں آہدے؟ سید آہدا، میری بھیݨیں نوں ݙکھا کے نہ مار۔ اودے کنڈ کر، متاں پردے دار ٻاہر آ ونڄے۔ آہدا، اے میں منݨی نہیں ہوں۔ سید آہدا، آخری من، میں نماز پڑھݨ ݙے، ایہو سطر دعا۔ وت جیویں دے لکھ مارے، آہدا، پڑھ نماز جے فائدہ ݙیندی ہئی۔ اے ہتھ ٻدھی کھڑا مومن ہے تاں نماز ضرور پڑھی کر، کیونکہ توں میں حسینی ہیں، نماز اساں نہیں پڑھݨی تاں کہیں پڑھݨی ہے؟ آہدا، پڑھ۔ مٹی نال تیمم کر کے امام آکھیا، اللہ اکبر۔ غیب توں آواز آئی، کھولو آسمان دے دروازے۔ او نبی تے ملائک، کربلا ݙیکھو، میرا عاشق سجدہ ݙیندا ہے۔ ہر کہیں ݙٹھا ہے، آکھیا، واہ حسین۔ سید نماز پڑھدا، جی بابا، نوکر ہاں، نوکر ہاں۔ اچھا، لکھ واری پڑھدا، ہر کہیں آکھیا، واہ حسین۔ ایݙا زخمی بھرا پتر مرا کے وت نماز پڑھدے۔ تریں ݙینہاں دا پیاسا۔ بس ایہو سطر ہے۔ امام نے سجدے اچ سر رکھیا ہے۔ شمر بے غیرت کھبا ہتھ زلفاں چ پائے، سڄے ہتھ نال اس ضرب ماری ہے، جیویں نکی جئی دھی ݙیہدی کھڑی ہئی۔ جناب فضہ توں ہتھ چھڑائن، بابا بابا کر کے پیو تے جھڑی ہے۔ قاتل نوں آہدی ہے، نہ مار، میں دھی آ ڳئی ہاں۔ او دھیاں دے سامݨے پیو نہیں مریندے۔ بس، بس۔